السلام عليكم ومرحبا بجميع متتبعي قناة إسهام تربوي. في هذا الفيديو سنقوم بتصحيح الفرض الثاني في الدورة الثانية بالنسبة لمادة الفيزياء والكيمياء مستوى الثانية ثانوي إعدادي. إذا بالنسبة لرابط تحميل الفرض غادي تلقاو الرابط في صندوق الوصف أسفل الفيديو. وأيضا قبل ما تشوفوا التصحيح ديال أي فرض ضروري خصكم تكونوا قارين الدرس وتكونوا حافظين العلاقات اللي غتخدموا بهم في التمارين وايضا التعاريف، لان هادشي كامل راه كيتحط في الفرض. يلا غادي نبداو بالتمرين رقم واحد. السؤال الاول: دوني لا ديفينيسيون دو لا شومبر نوار لا لونتي لا فيرجونس دون لونتي. هنا مطلوب اننا نعطيو التعاريف، يعني الا ما كنتوش حافظينهم راه ما غاديش تكتبوا حتى شي حاجه هنايا. يلا بالنسبه لا شومبر نوار كيف ما شفتوا في الدرس سي اون بواط اوباك est une boîte opaque dont une face est translucide qui joue le rôle d'un écran et dont la face et dont la face opposée est percée d'un petit trou sténopé. بالنسبة للونتي est un composant fait d'un matériau transparent يعني هنا ملي تنقول ان ماتيريو ترانسبارون يقدر يكون اون فير ويقدر يكون اون بلاستيك، يعني يقدر يكون من الزاج اولا من البلاستيك. ليميتي بار دو ديوبتر دونك لي دو بوف اتر سفيريك، سوا واحد تيكون سفيريك والاخر تيكون بلون. الان بالنسبه لافيرجونس دون لونتي لافيرجونس نوتي سي دون لونتي كونفيرجونت et sa capacité à faire converger un faisceau de la lumière qu'elle reçoit. Ou la relation que tu connais c'est est égal à 1 divisé par f. Donc, كيف ما قلت لكم هادشي à retenir, خصكم تكونوا حافظين. La deuxième question répond par vrai ou faux. هنا غنجاوبو بصحيح او خطا. L'ombre qui se projette sur l'écran s'appelle l'ombre propre. اذا هادي خطأ. là l'ombre qui se projette sur l'écran s'appelle l'ombre portée, ماشي propre. Donc, elle dit c'est faux. La lentille abormante est une lentille divergente. Elle dit aussi c'est faux. Elle est toujours la lentille abormante. C'est une lentille qui est convergente, mais qui est divergente. La lentille divergente, les bords diaulhas sont épaisses. L'ombre portée est la partie non éclairée de l'objet opaque. Elle dit aussi c'est faux. Elle est l'ombre qui est la partie non éclairée de l'objet opaque ou l'ombre propre, mais portée. Donc, c'est faux.
La taille de l'ombre portée varie avec la position de la source lumineuse. Oui, c'est vrai. Plus la distance focale est grande, plus la lentille est convergente. Elle dit c'est faux. Plus la distance focale est grande, plus la lentille est divergente. Mishi, convergente. La troisième question, complétez les phrases suivantes. L'éclipse de lune se produit lorsque la Terre, la Lune et le Soleil sont alignés. Afin qu'il existe entre la Lune et. Donc, afin qu'il existe entre. Existe la Terre. Entre la Lune et le Soleil. Tout rayon incident parallèle à l'axe d'une lentille. Il y a à l'axe optique. Émerge en passant par un point appelé, donc d'une lentille bien sûr, convergente. Émerge en passant par un point appelé, avec le point liquide nous foyer principal image. Est toujours symbolisé par la lettre F'. La distance entre ce point et le centre optique est appelée distance focale. La lentille à bord mince est une lentille convergente. Ou les qui ont les bords épais, parce qu'on a une lentille qui est divergente. Et celle à bord épais est une lentille divergente. Les facteurs qui influencent sur la grandeur d'une image obtenue par une chambre noire sont la distance entre l'objet et l'ouverture et la distance entre l'écran et le sténopé et la taille de l'ouverture. On passe maintenant à la question 4, relié par une flèche. Chaque rayon lumineux incident, en passant par le centre optique principal de la lentille, sans déviation. حل لك هنايا عندي هذا لو غيون لومينو تيدوز من لو سونتر اوبتيك يعني غادي يكمل سون ديفياسيون يعني ماشي غادي ينحرف هنايا ولا هنايا لا دونك غادي يمشي بواحد الشكل اللي هو مقاد دونك حنا دابا غنجاوبوا على السؤال الرابع والسؤال الخامس اون ميم طون لان في السؤال الخامس مطلوب كومبليتي لو تراجي دي غيون لومينو فوالا غادي يكون بحال هكذا داكشي علاش اختارينا هنايا هاد لا ريبونس باس سون ديفياسيون شاك غيون لومينو انسيدون باراليلمون ا لاكس اوبتيك برينسيبال ترافيرس لا لونتي ان باسون بار لو فويي برينسيبال ايماج هو لو كان اللي عندي هنايا دونك شاك غيون لومينو انسيد باراليلمون شوفوا هذا باراليل مع هذا ملي سيكون باراليل ا لاكس اوبتيك برينسيبال ترافيرس la lentille en passant par le foyer principal image. هذا هو le foyer principal image. يعني شنو غادي يوقع لي خصو يدوز من هذا le foyer principal image. comme ça. chaque rayon lumineux incident en passant par le foyer principal objet émerge parallèlement à l'axe optique principal.
دونك هاد لو كا هذا هو اللي عندنا هنايا. دونك شاك غيون لومينو كيدوز من لو فويي برينسيبال اوبجي خاصو يكون باراليل الاكس اوبتيك برينسيبال، يعني باش يكون باراليل يعني خاصو يكون واحد الخط باراليل مع هذا، يعني غادي يكون عندي هنايا واحد لو تري لي تيدوز كوم سا. فوالا ها هو هذا، غادي نرسمو باراليل. دونك اي كوم سا جاوبنا على السؤال الرابع والسؤال الخامس. الان غادي ندوزو ليكزارسيس نيميرو 2. دوفون اون لونتي مانس كونفيرجونت ال1 دو ديستانس فوكال اف كتساوي 3 سنتيمتر نو ميتون ان اوبجي ا بي 1 سنتيمتر ا اون ديستانس او ا 6 سنتيمتر دو سونس دو سونتر باردون دو سونتر اوبتيك. السؤال الاول كالكولي لا فيرجونس دو سيت لونتي، هي لا فيرجونس راهي اللي كتبنا في الاول في التعريف العلاقه، ملي عرفت لا فيرجونس دو لونتي كتبت ان العلاقه ديالها هي سي كتساوي واحد على اف. يعني دابا غادي نطبقوا هاد العلاقه اللي كاينه في هاد لا ديفينيسيون. دونك هنا اون فا ايكريغ اون ديما اون نكتب لا ريلاسيون سي تيغال ان ديفيزي بار اف. دابا غنجي ندير ابليكاسيون نوميريك سي كتساوي 1 سور هنا عندي اف، عندي جميع المعطيات اف عطاوني هي 3 سنتيمتر، دونك هنا ضروري خصني نحولها للمتر، يعني غادي تساوي 0.03 متر. دونك 1 ديفيزي بار 0.03 الكل يساوي 33.33 dioptrie. La question numéro 2, construisez l'image A'B' de l'objet AB. Donc هذاك المعطيات اللي عطاوني في التمرين خاصني نخدم بهم باش نحد باش نقدروا نرسموا ليماج A'B' ديال لوبجي AB. دونك شنو عطاونا في المعطيات؟ قالوا لينا devant une lentille mince convergente L1 de distance focale F 3 cm nous mettons un objet AB 1 cm à une distance OA 6 cm de sens optique. هاد المعطيات كاملين غادي نرسمو بهم ليماج A'B'. دونك غادي نرسمو لاكس اوبتيك ensuite la lentille L1 le centre atteint O بالنسبة OF le foyer objet شحال كيساوي 3 cm. غادي نجي هنايا نقيس 3 سنتيمتر، يعني هنا غادي تكون عندنا اف. وبالنسبه للاو ا عطاونا في المعطيات كتساوي 6 سنتيمتر، يعني الضعف ديال هاد المسافه او اف. يعني هنايا غادي تكون عندنا ا. وبالنسبه للاب شحال كتساوي في ليكزارسيس كتساوي 1 سنتيمتر. دونك فوالا فوالا ا اي بي. دونك غنجي غادي نرسم غيون لومينو كيدوز من لو سونتر او بيان سور سان ديفياسيون، يعني غادي يمشي مقاد هكذا. وغادي نرسم ان اوتر غيون لومينو لي كيكون باراليل مع لاكس اوبتيك. فوالا بيان سور هنايا عندي لو فويي اوبجي هو اف، يعني الفويي ايماج راه غادي تكون نفس المسافه، يعني اف بريم غتكون هنايا لان هاد لو غيون لومينو لي باراليل مع لاكس اوبتيك خصو يدوز لينا من الفويي ايماج. فوالا
فوالا كوم سا، يعني ان هاد النقطه اللي حصلت عليها هنايا راه هي ليماج ا بريم بي بريم، يعني بحال كتكون مقلوبه، ممكن غتكون ا بريم هنايا بي بريم. On passe maintenant à la question 3. Déterminer les caractéristiques de l'image A'B'. يعني شنو هما الخاصيات ديال هاد ليماج اللي حصلت عليها هنايا. دونك اول حاجه غادي نكتبوها ليماج A'B' ريال، دونك هي حقيقيه وجات مقلوبه بالفرنسيه رونفيرسي. C'est clair. Donc, عندنا AB شنو كتساوي؟ هاي هاد AB كتساوي A prime B prime تساويين. راه إلا جيت هنايا قست AB فيها 1 سنتيمتر، ملي غنقيس A prime B prime تاهي غنلقى فيها 1 سنتيمتر. A بالنسبة هنايا ل O A كتساوي O A prime. O A est égal à O A prime. La quatrième question, déterminer la nature de l'image obtenue dans les cas suivants. Justifiez votre réponse sans ingénierie de construction. On a maintenant la construction. On a rassemblé toutes ces choses. هما عطاوني معطيات غادي نعتمدو عليهم باش نحددو الطبيعه ديال الصوره اللي غادي نحصلو عليها في الاخير. فلوكا الا كانت او ا كتساوي 10 سنتيمتر، هنا عندي او ا كتساوي 6 سنتيمتر، يعني شوفوا شحال تزادت عندي، تزادت عندي 4 سنتيمتر على 6، يعني غادي تكون هنايا لا ديستانس غادي تكون كبيره. والا كانت هنا لا ديستانس كبيره يعني ان ليماج غادي تكون حقيقيه وغادي تكون مقلوبه، غتكون رونفيرسي وغتكون صغر من لوبجي. يعني توجور ملي كتكون او ا سوبيريور ا 2 اف، يعني هنا علاش درت 2 اف؟ لان من او حتى ال من او حتى ال ا راه عندي جوج المرات المسافه اللي مشيت بها من هنا حتى ال اف، يعني ان الا كانت عندي او ا 10 سنتيمتر يعني راه كبر من هاد المسافه، كبر من جوج F. Donc, l'image sera réelle, renversée et plus petite que l'objet. غتكون صغر من لوبجي. لو دوزيام كا عندنا او ا كتساوي 2 سنتيمتر، يعني شوفوا معايا هنايا او ا الا كانت 6 يعني صغر من هاد او ا، او اف عندي كتساوي 3 يعني صغر منها، فريمون غادي تكون هنايا يعني غادي تكون واحد لا ديستانس اللي هي صغيره بزاف. يعني هنا عندي او ا inférieur strictement à f، يعني صغر من المسافة ما بين O F. donc إلا كانت صغر راه غادي يكون le contraire. l'image sera virtuelle droite وهنا غادي تكون plus grande que l'objet. est plus grande نفس الكمالة اللي كملت هنا غنكملوها هنايا كو لوبجي. لا سانكيام كيستيون، نو فيكسون لا لونتي ال1 ا اون اوتر ال2 دو ديستانس فوكال اف2 5 سنتيمتر اي اوبتونون اون لونتي ايكيفالونت ال، كالكولي لا فيرجونس ايكيفالونت سي اي اون ديدوير لا ديستانس فوكال اف دو سيت لونتي ايكيفالون. دونك هنايا شنو درنا؟ فيكسينا واحد لا لونتي ال1 بواحد لا لونتي وحده اخرى اللي سميتها ال2، يعني هنايا
و لا ديستانس فوكال ديالها هي 5 سنتيمتر، وعطاتنا واحد لا لونتي ايكيفالونت سماوها لينا ال. دابا من هادشي كامل من هاد المعطيات خاصنا نحسبوا لا فيرجونس ايكيفالونت سي. دونك لا فيرجونس ديما نفس العلاقه، غنديروا اون هنا غادي سي، غادي نسميها سي 2. علاش؟ لان لا لونتي ال 2 الا كانت لا لونتي ال 1 لا فيرجونس غنسميها سي 1. دونك تيغال 1 ديفيزي بار اف. دونك غندير واحد التطبيق عددي، واحد على راه عطاوني لا ديستانس فوكال اللي هي ديال لا لونتي ال 2 هي 5 سنتيمتر. باش عرفتها ديال لا لونتي ال 2 حيت هادي عندها ال 2 حتى هادي عندها 2، يعني هادو راه مع بعضياتهم 5 سنتيمتر غادي تحولوها للمتر، غادي تكون هي 0.05، والنتيجه غادي تكون كتساوي 20 ديوبتري. واضح؟ دابا الشق الثاني من السؤال اننا خاصنا نحسبوا لا فيرجونس، هيا لا فيرجونس ايكيفالونت سي. نرجع للسطر، هي سي كتساوي سي 1 بلس سي 2. غندير واحد التطبيق عددي غادي تساوي ليا، دونك غادي نكمل لا ريبونس هنا. شحال لقينا في الاول؟ لقينا 33.33 بالنسبه للونتي 1 بلس بالنسبه للونتي 2 لقينا 20، الكل يساوي 53.33 ديوبتري. ودابا غادي نحسبوا الشق الثالث من السؤال، ديدويغ لا ديستانس فوكال اف دو سيت لونتي ايكيفالونت. دابا بغاو لا ديستانس فوكال اف، الا كانت سي هي واحد على اف، اذا اف غادي تساوي لنا هي واحد على سي كتساوي 1 ديفيزي بار، هاد سي هي اللي حسبنا دابا 53.33. دونك غادي نكمل هنا، دا هنا كاين لسباس جد ضيق، دونك داكشي علاش كنكمل في اماكن اخرى. اف تطبيق عددي غتخرج لكم هي 0.01875، غادي نحولوها للسنتيمتر، هي 1.875 سنتيمتر. دونك جيسبر بيان تكون الصوره واضحه. اللي بغى ياخذ العلاقات وياخذ الاجابه عن هذه الاسئله حاولوا انكم ديروا بوز للفيديو حتى تكتبوا، وعاد عاوتاني ديروا بلاي باش تكملوا معايا الفيديو. على اون باس ماتنو على سيزيام كيسيون، كيلي لا لونتي لا بلو كونفيرجونت، واش ال1 او ال2؟ جوستيفي فوتغ ريبونس. دونك الا باش تكون عندي لا لونتي كونفيرجونت، لا فيرجونس ديالها خصها تكون كبيره، ولا ديستانس فوكال ديالها خصها تكون صغيره. دونك اون لونتي، وغنشوفو هادشي على من كينطابق، واش على ال1 او لا ال2. اي تري كونفيرجونت سي سا فيرجونس اي الفي، et sa distance focale est courte. Donc c'est la lentille 1, donc c'est L1, c'est la lentille 1. حيت la vergence ديالها كبيرة 33.33، يعني راه 33.33 ديال ال1 راه كبر من لا فيرجونس ديال ال2 اللي لقينا فيها غير 20. اون باس ماتنون
À l'exercice suivant, quel est le nom de ce phénomène? Donc, on a dit la source lumineuse ponctuelle, on a dit les ombres. Donc, on a zone éclairée de l'objet, l'ombre propre, la partie qui s'appelle la zone d'ombre, ou la partie 4 qui s'appelle l'ombre portée. Voilà, qu'est-ce que nous sommes? هذا الفينومين دونك هذا الفينومين كنسميوه لي زومبر دون لو كا دون سورس لومينوز بونكتويل لي زومبر دون لو كا دون سورس لومينوز بونكتويل. La question numéro 2, بالنسبة لهاد العناصر خصنا نديرو الأسماء ديالهم اللي عاد قلتهم ليكم توت ألوغ. بالنسبة لرقم 1 لا زون إكليغي دو لوبجي. نيميرو 2 لومبر بروبر. نيميرو 3 zone d'ombre. Numéro 4 ombre portée. On passe maintenant à l'exercice 3. La figure suivante représente le soleil, la terre et la lune. Dans cet ordre sont alignés. La première question, trace les rayons lumineux incidents du soleil. Donc, on va tracer ici les rayons lumineux. دونك حنايا دابا درنا لي غيون لومينو انسيدون دو سولي. لا كيسيون 2 اس اون اكليبس لونير او سولير توتال او بارسيال. هنا مطلوب نحددو واش هاد ليكليبس واش هي لونير او لا سولير. دونك من خلال هاد لو شيما دونك سي اون اكليبس لونير. شوفو معايا لا لون فين كاينه. دونك سي اون اكليبس لونير بيان سور الي توتال. Par contre, quand on est ici ou là, on va dire partiel. Donc, on va écrire. C'est une éclipse lunaire totale. La troisième question, expliquez le phénomène. On va essayer d'expliquer le phénomène. Donc, on va dire que dans la phase de pleine lune, donc, quand la lune est là, il arrive que la lune pénètre dans la zone d'ombre de la Terre. N'étant plus éclairée, elle devient invisible de la Terre. Lorsque la lune
entre, entièrement, dans la zone d'ombre, de la Terre, on dit que l'éclipse lunaire, il est comment? Total. Et total. وكنكونوا قاعدين انتهينا من تصحيح نموذج للفرد الثاني الدورة الثانية بالنسبة لمادة الفيزياء والكيمياء المستوى الثاني ثانوي إعدادي. غادي نقوم بوضع نماذج أخرى. لا تنسوا الاشتراك في القناة وتفعيل زر الجرس لكي يصلكم دائما كل جديد. أتمنى لكم التوفيق. إلى اللقاء.